صلوات و عظیم عبادت ہے جد چلا شریک اللہ بھی شریک ہوں دے سارے ملکے محمد و آل محمد دی عزت و عظمت تے اچھی صلوات ملوم دے وہی ہوں دے امام حسین بادشاہ رنگلا مردانو صلوات ملکے محمد و آل محمد دی عزت و عظمت حجت خدا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ بائیہ فی آلہ سات و فی کل سات من سات اللہ لمن نہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینہ حتا دسکنہو ارزاکات وانواتمتہو فیہا طویلہ یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد یا قائم آل محمد علیہ الصلوۃ والسلام رب اشرح لی صدری و یسر لی امری و حلل عقدۃ من لسانی یفقہوا قولی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم صلی علی محمد و آل محمد صلوات ہکا پڑھو تے باواز بلند پڑھو سب تو پہلے دعا ہے کہ امام حسین بادشاہ میرے بھائی جان دا پر خلوص میں نہ جشن منایا لنگر نظر نیاز خرچ اخراجات جڑے میرے تو پہلے پڑھ گئے جڑے میرے بعد پڑھ سن میں حقیر دے حسین دی اماں اپنے دربار وچ عبادت شمار فرماوے وسدرین یا علی کہن والے او جائیں وسن او گھر وسن او نگریاں تاکہ قیامت آباد دے شاد رہن جتھے حسین بادشاہ دا ذکر ہوندا ہے امین سارے آکی کرو امام حسین بادشاہ دی عزت و عظمت دا صدقہ میریاں دعاواں تہاڈیاں دعاواں جتنیاں وی ہن اج دی رات دا صدقہ پوریاں ہون لکھاں دعاواں دی اکو دعا میرا مالک میرا خالق میرا کریم رحیم وعدہ لا شریک اللہ نرجس دے چند دا ظہور جلدی ہوئے پہلا کتاب میں جناب دی جھولی وچ پاون لگا اور اسے تو میں اندازہ کرنے اسد میں نے آخیا گھنٹہ پڑھی پہلا کتاب میں جناب دی جھولی چ پاون لگا چونکہ ذاکر پڑھنا ہوں مجمے نال ٹھیک ہے سیدھی گل جیڑا وڈا ذاکر ہوئے ایک منٹ تسی نہ بولو میں وینا کن ایک دلیر تھوڑے نال ذاکر ہوں کوئی اٹھائے گا سر کیا حسین کے آگے آباد رہو بوانے دے میار تو اچھی طرح واقف ہاں دو لائنہ دا کیتا ہے ڈاکٹر صاحب امام حسین بادشاہ رنگلا من کوئی اٹھائے گا سر کیا حسین کے آگے کوئی اٹھائے گا سر کیا حسین کے آگے نبی کی ذات تو سجدے سے سر اٹھا نہ سکے میں سب کے جاؤں میں بسم اللہ جاؤں آباد رہو مولا دن رنگ لاوے حسین ابن علی گر راستہ تبدیل کر لیتی مصور پاس بھائی جان ناصر پاس بلکہ سارا مجمع میں جان دے میں نہ لینے شروع کر دے ہوں تیرات لگ جاوے امام حسین بادشاہ رنگ لامن تو انو حسین ابن علی گر راستہ تبدیل کر لیتے تو پھر اہل جہاں اپنا خدا تبدیل کر لیتے جڑے بندے لفظ سن دے ہو حسین ابن علی گر راستہ تبدیل کر لیتے تو پھر اہل جہاں اپنا خدا تبدیل کر لیتے علی نازل اگر ہوتے ابو طالب کے ہی گھر میں تو پھر اللہ میاں اپنا پتا تبدیل کر لیتے صدقے ان ہاتھاں دی خیر ہو بسم اللہ کرا تو پھر اللہ میاں اپنا پتا تبدیل کر لیتے نسہری دیکھ لیتے گر رخ عباس جھولے میں علی سے معذرت کر کے خدا تبدیل کر لیتے صدقے آ تجھے علی نارے کالا اندارے آباد رہو صدقے جو آباد رہو تھوڑے ہو چنے ہوئے ہو امام حسین بادشاہ رنگ لاون حسین دی اما دونوں زندگی چ کسے کتے دا محتاج نہ فرماوے صلوات ایک پڑھو محمد و آل محمد دی ذات تے
جی بس تھوڑی تھوڑی جی طبیعت جیڑی ہے نا وہ اپنے نال رلا لوا. رب سے بولے یہ حضرت یوسف مصور عباس, رب سے بولے بھائی جان, رب سے بولے یہ حضرت یوسف یہ کرم مجھ پہ بھی کیا ہوتا, اتنے بھائی نہ دیے ہوتے ایک عباس دے دیا ہوتا. جڑے بندے بول سکتے ہو کوشش کرو. بسم اللہ اب آتا ہاں, بسم اللہ. اتنے بھائی نہ دیے ہوتے ایک عباس دے دیا ہوتا. اور ایک کتا دو لائن دا اتوں میں جناب دیا بندیاں دے عقیدے چیک کرن لگا. بشری لباس پہن کر محمد کی گود میں, دو لائن دا کیتا ہے. بشری لباس پہن کر محمد کی گود میں بس کھیلتا رہا خدا بہانے حسین کے. میں بسم اللہ سونا جاگی تھوڑا جہا ایک بتا کے بولا تھوڑی جی سلوات مل گئی. میں پھر بڑھ دینا میں نوکر. بشری لباس پہن کر محمد کی گود میں بس کھیلتا رہا خدا بہانے حسین کی, اور یا علی کہہ کے ہی شجرے کی تسلی کر لو. یا علی کہہ کے ہی شجرے کی تسلی کر لو, جان پہچان کا اب وقت کہاں ملتا ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم, بلند صلوات جب محرم کے, جب محرم کے, جب محرم کے جلوسوں پہ نظر جاتی ہے, جب محرم کے جلوسوں پہ نظر جاتی ہے, کون سی بات ہے جو دل میں اتر جاتی ہے. ہاتھ کاٹے تھے, ہاتھ کاٹے تھے علمدار کے جن لوگوں نے, ان کی اولاد علم دیکھ کے ڈر جاتی. میں صدقے جاؤں, میں بسم اللہ کر رہا ہوں. تجھے علی لال کلندر صدقے جاؤں, آباد رہو, زندہ و سلامت رہو. امام حسین بادشاہ دی عزت دی قسم, میں منبر تے کھلا میں راضی ہوں. حسین دی اما اس تو بڑی دعا کوئی نہیں, اس بولن دا بہن دا مولا تانوں اجر عظیم عطا فرماوے. اے شہر کراچی کے ملنگوں کو سلامی, پیمانے بلا چھوڑ کے بھاگے تو نہیں ہے, بوڑھے تو بہت دور ہیں, بوڑھے تو بہت دور, تو بچوں کی وفا دیکھ, مشکل میں علم چھوڑ کے بھاگے تو نہیں. صدقے آباد رہو, خیر کٹ بھائی. امام حسین رنگ لامن الہی حبیب الہی امین. قصیدہ جتھے خریداروں میں جن چھپینا گناہ ہے, آواز تے اس قابل نہیں لیکن کوشش کر سا. جناب دی نظر کر رہے ہیں, جناب دی ضیافت ایمانی دی نظر ہے. ایویں سمجھ لو کہ ایک جناب نو میں نسخہ دیمن لگا. ٹھیک ہے جی, بہانے سنے آتے ان شاء اللہ پاکستان چ پڑ سا.
ਸਖੀਆਂ ਦੇ ਲਈ ਇੱਕੋ, ਦੁਖੀਆਂ ਦੇ ਲਈ ਇੱਕੋ, ਦੁਖੀਆਂ ਦੇ ਲਈ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਨੂੰ ਹੋਰ ਖੋਲ, ਦੁਖੀਆਂ ਦੁਖੀਆਂ ਦੇ ਲਈ ਇੱਕੋ। ਓ ਹਲ ਦਿਸ ਚੈਨ ਦਾ ਦੁਖੀਆਂ ਦੇ ਲਈ। ਸਾਰੇ ਸੁਣ ਲੈ, ਦੁਖੀਆਂ ਦੇ ਲਈ ਇੱਕੋ ਹਲ ਦਿਸੇ ਚੈਨ ਦਾ। ਉਹ ਹਲ ਦੱਸਾਂ, ਦੁਖੀਆਂ ਦੇ ਲਈ ਇੱਕੋ। ਓ ਹਲ ਦਿਸ ਚੈਨ ਦਾ ਚੁੰਮ ਇੱਕੇ ਵਾਰੀ ਬੂਆ, ਲਾਜ਼ਮੀ ਹੁਸੈਨ ਦਾ ਦੁਖੀਆਂ ਦੇ ਲਈ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਹੱਕ ਦਾ ਹੋ ਗਏ, ਹੱਕ ਦਾ ਹੋ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰੰਗ ਨਾ। ਦੁਆ ਪਿਆ ਕਰਦਾ ਮਖਦੂਮਾ, ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਇਸਤਾ ਦੇ, ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ। ਦੁੱਖਾਂ ਦੁਖੀਆਂ ਦੇ ਲਈ ਇੱਕੋ ਹਲ ਦਿਸੇ ਚੈਨ ਦਾ, ਚੁੰਮ ਇੱਕ ਵਾਰੀ ਬੂਆ ਲਾਜ਼ਮੀ ਹੁਸੈਨ ਦਾ। ਕਾਇਨਾਤ ਦੀ ਅਫਜ਼ਲ ਤਰੀਨ ਮਸਜਿਦ, ਮਸਜਿਦ ਦੇ ਨਬਵੀ, ਕਾਇਨਾਤ ਦਾ ਅਫਜ਼ਲ ਤਰੀਨ ਨਮਾਜ਼ੀ ਸਰਕਾਰ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ। ਨਮਾਜ਼ ਦਾ ਅਹਿਮ ਰੁਕਾ ਨੇ ਸਜਦੇ ਦੇ ਵਿੱਚ ਸਾਰੇ, ਮੁਸਤਫਾ ਮੁਸਤਫਾ ਦੀ ਪੁਸ਼ਤ ਤੇ ਆ ਕੇ ਸਵਾਰ ਹੋਇਆ ਏ, ਨਬੀ ਨਬੀ ਦੀ ਪੁਸ਼ਤ ਤੇ ਸਵਾਰ ਹੋਏ। ਅੱਛਾ, ਨਮਾਜ਼ ਖਤਮ ਹੋਈ, ਅਸਾ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਸਾਹਾਬਾਂ ਨੇ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਸਵਾਲ ਕੀਤੇ। ਸਰਕਾਰ ਹੁਸੈਨ ਆ ਗਏ, ਤੁਹਾਡੀ ਪੁਸ਼ਤ ਤੇ ਸਵਾਰ ਹੋ ਗਏ, ਕਿਆ ਹੁਸੈਨ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਅਫਜ਼ਲ ਏ? ਕਿਆ ਹੁਸੈਨ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਅਫਜ਼ਲ ਏ? ਤਾਂ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਸਾਹਾਬਾਂ ਦੇ ਪਾਸੇ ਡੇ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਪਏ ਨੇ, ਮੇਰੇ ਅਸਹਾਬਾ ਸੁਣ ਖੁਤਬਾ ਰਸੂਲ ਦਾ, ਮੇਰੇ ਅਸਹਾਬਾ ਸੁਣ ਖੁਤਬਾ ਰਸੂਲ ਦਾ, ਹਾਕਮ ਨਮਾਜ਼ ਤੇ ਹੈ ਪੁੱਤਰ ਬਤੂਲ ਦਾ, ਹਾਕਮ ਨਮਾਜ਼ ਤੇ ਹੈ ਪੁੱਤਰ ਬਤੂਲ ਦਾ। ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਏ, ਮੇਰੇ ਸਾਹਬਾ ਜਾਣਦਾ ਹੀ ਅੱਲਾ ਬਸ, ਉਹ ਰਾਜ ਇਹਦੇ ਬੈਣ ਦਾ ਹੁਕਮ ਸੀ ਆਉਂਦਾ ਮੈਨੂੰ ਸਜਦੇ ਚ ਰਹਿਣ ਦਾ ਦੁਖੀਆਂ ਦੇ ਲਈ। ਇੱਕ ਮਿੰਟ, ਇਹ ਸ਼ੇਰ ਪੜੇ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਵਾਸਤੇ, ਸ਼ੇਰ ਮੈਂ ਹੁਣ ਪੜਨ ਲੱਗਾ, ਜ਼ਰਾ ਕਾਬੂ ਹੋਣਾ, ਸ਼ੇਰ ਪੜਨਾ ਚਾਹਨਾ। ਅੱਛਾ, ਜਨਾਬੇ ਰਹਿਬਾਏ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਔਲਾਦ ਦੀ ਖਾਤਰ, ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਅਸਦ ਅਬਾਸ ਔਲਾਦ ਦੀ ਖਾਤਰ ਆਏ, ਸਰਕਾਰ ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਔਲਾਦ ਹੈ ਕੋਈ ਨਾ, ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਤੇਰੇ ਮੁਕਦਰਾਂ 'ਚ ਲਿਖੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਵਾਪਸ ਆਏ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਜਨਾਬੇ ਰਹਿਬ, ਹੱਥ ਪਕੜ ਕੇ ਦਰਬਾਰ ਰਸਾਲਤ ਦੇ ਵਿੱਚ ਲਏ। ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਜਦੋਂ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋਏ ਨਾ, ਤਾਂ ਦੂਰੋਂ ਨਬੂਵਤ ਦੀ ਨਿਗਾਹ ਪਈ ਇਮਾਮਤ ਤੇ। ਸਰਕਾਰ ਨੇ ਮਿੰਬਰ ਛੋੜ ਕੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਚਾਹ ਲਿਆ। ਜਦੋਂ ਜਾਏ ਪਹਿਚਾਨੀ ਚੁੰਮੀ, ਲੱਭ ਚੁੰਮੇ, ਗਲ ਚੁੰਮਿਆ, ਸੀਨਾ ਚੁੰਮਿਆ, ਹੱਥ ਚੁੰਮੇ, ਰਹਿਬ ਮੁਸਕਰਾ ਕੇ ਦੇ, ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਪਤਾ ਲੱਗੇ, ਔਲਾਦ ਮਿਲੇ ਨਾ ਮਿਲੇ ਤੁਰਿਆ ਕਿਸੇ ਇੱਜ਼ਤਦਾਰ ਨਾਲ, ਔਲਾਦ ਮਿਲੇ ਨਾ ਮਿਲੇ ਤੁਰਿਆ ਕਿਸੇ ਵੱਡੇ ਬੰਦੇ ਨਾਲ। ਅੱਛਾ, ਰਾਹਿਬ ਕਿਤਨੇ ਤੇ ਆਖਿਆ ਮੇਰੀ ਬਸ, ਸੱਤਾਂ ਤੇ ਨਾ, ਜਦੋਂ ਰਾਹਿਬ ਆਖਿਆ ਬਸ, ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਰਾਹਿਬ ਦੇ ਪਾਸ ਡੇ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਰਾਹਿਬ ਬਸ ਜੇ ਨਾ ਆਖ ਦੂ ਤੇ ਆਬਾਦ ਚੋਖੀ ਹੋਣੀ ਸੀ, ਆਦਮ ਦੇ ਨਾਲੋਂ ਤੇਰੀ ਔਲਾਦ ਚੋਖੀ ਹੋਣੀ ਸੀ, ਆਦਮ
اولاد نالوں تیری اولاد چوکھی ہونی سی. بادشاہ فرمائے راہب مل نہیں پیا اجے, مل نہیں پیا اجے, او گل تیری کہن دا صدقہ حسین دتائی نان دی نالین دا دکھیاں دے لئی. پانے کی دے آباد رہو. قصیدے دا خرج بدامن لگا تے قصیدہ بھی تبدیل کرن لگا. زمین کربلا سخی حسین بادشاہ علیہ السلام اپنے دور دے مصطفیٰ نے اپنا پاک تے طاہر قدم زمین کربلا تے رکھے. زمین کربلا کے سرکار تہاڈی ذات جان دی اے تھے کئی نبی آئے نے ٹر گئے نے, میرا علاج کسے نہیں کیتا. عباس دے بھرا نے جڑی گل کیتی ہے زمین کربلا نال جواب دیتے, میں قصیدہ سناواں. بادشاہ فرمایا اے پتر بطول دا, اور امام حسین دی قسم ہے میرے حصے دے جشن اس قصیدے تے مکن. الحمدللہ بادشاہ پہ فرمائے دے نے پتر بطول دا تینو میں وسنا اے پتر بطول دا. سطر سننیے. تینو میں وسنا اے نوریاں نو تیری مٹی اگے میں جھکنا. میں بسم اللہ کراں, میں صدقے جاواں پتر بطول دا, میں بسم اللہ کراں پتر بطول دا تینو میں وسنا اے نوریاں نو تیری مٹی اگے میں جھکنا. زمین کربلا کے حسین بادشاہ آدم آیا تر گیا, عیسیٰ آیا تر گیا, نوح آیا تر گیا, موسیٰ آیا تر گیا, حزقیل آیا تر گیا, داؤد آیا تر گیا, زکریا آیا تر گیا, سلیمان آیا تر گیا, ابراہیم آیا تر گیا, اسماعیل آیا تر گیا. سارے نبی میرے کولو ڈر کے تر گئے, میرا علاج کسے نہیں کیتا. عباس دا بھرا زمین کربلا دے پاس دے کے فرمائے نے میرے لو ویک جڑے تیرے در کولو ترے ہاتھ خالی نے میرے بوے جتے بنے کھڑے ہو سوالی. جڑے بول سکتے ہو, جڑے بول سکتے ہو کنجوسی نہیں. میں بسم اللہ کراں. بادشاہ پہ فرمائے دے نے جڑے تیرے در کول ترے رت خالی نے میرے بوے جتے بنے کھڑے ہو سوالی نے. سارے نبیاں دی لج نو بچانا اے, اونا سارے نبیاں دی لج نو بچانا اے, جنت تو بدھ کے میں جنگل سجانا. خدا دی قسم ساری رات کھلو کے داد دیو ڈاکٹر صاحب اسد عباس بھائی جان, سارے بندے میرے پاس سے متوجہ ہوئے ہیں. بہت بڑا شیر, بہت بڑا شیر, ڈھیر بڑا شیر. امام حسین بادشاہ رگلامن سرکار تہاڈی ذات جان دیئے نبی علاج نہیں کر سکے, نبی علاج نہیں کر سکے. میں صدیاں تو بنجراں, میں بنجراں, میں بیماراں, میرا علاج کسے نے کیتا. جدہ زمین کربلا بار بار آکھیا ہے میں بنجراں, میں بنجراں, میں بنجراں. حسن امیر دا بھرا زمین کربلا دے پاس لے کے فرمایا ہے کیا ہے جو تو بنجرے میرے پاس سے ویک. پوتر عظیم دا میں
خود بھی عظیم ایڈیتا توں بنجر نہیں جڑا میں کریم جڑے بول سکتے ہو جڑے بول سکتے ہو صدقے آباد رہو زندہ سلامت میں بسم اللہ کہہ رہا منبر دی قسم میں لکھ رہا میری اکھا نعرہ حیدری امام زمانہ رنگ نام بادشاہ پہ فرمیتے نے پوتر عظیم دا میں پوتر عظیم دا میں خود بھی عظیم ایڈی تا تو بنجر نہیں جدا میں کریم اللہ اکبر اللہ اکبر میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں پوتر عظیم دا میں خود بھی عظیم ایڈی تا تو بنجر نہیں جڈا میں کریم تیرے نصیباں نوں میں انج چا ودھاونا اے نبی تے نبی دے اللہ تو منو بلانا آباد رہو سلامت رہو سلامت رہو خدا دی قسم میری امید تو میری امید تو میری اوقات تو ود کے عزت دیتی اس تو وڈی میرے گل دعا ہے کوئی نہ حسین دی پاک اما دوانو عزت دے وی شہنشاہ تہن اس داج رہے عظیم عطا فرماوے قصیدہ جناب دی ضیافت ایمانی دی نظر کر رہے ہیں ایک جس دا ردیف وا عباس ٹھیک ہے سرکار وفا دے حوالے نال قدر نو سمجھ دو ہوئے نا تو پھر جان کے او دی قیمت گھٹ لاوے ارمان لگ دے بھونا نہ سن سی تے کون سن سی وا عباس فرد ثانی تے چیک کرنا ہے قصیدہ پورا پڑھا یا ایتھے ہی چھوڑا اچھا ایک سوال ہے نکا جیا چھوڑے کی نہ دے ارشد ہوا ہے حسن تے حسین بادشاہ دے نا حسین سردار تے جوڑے ارشد ہوا ہے سر چبے آئے کتنی یہ قیمت دے دے نے بھوانے آنے جہن تے ارشد توں جوڑے نے آئے جہن تے ارشد توں جوڑے نے آئے اس بندے دی جڑا جے نہیں چھپے میں تو انو انا واہ سبحان اللہ بسم اللہ میں کروڑ واری آکھ میں لکھ رہی خدا دی قسم میں میرا حصہ مل گیا جند ارشا تم جوڑے نے آئے چھوڑے نے آئے او اکھ ڈری پنگ دیلا بابا بابا صدقے صدقے تہاڈی سمجھ تو صدقے آباد رہو شاباش چھڑ دے تو چھڑ دا شیر اے صفی انج لڑیا سفین وچ انج لڑیا سفین وچ انج لڑیا تے آنکھ دے رہے بین تے پھرا بابا ہاتھ اچھی علی لال کر اندر
میں صدقے جاواں اے ہاتھ کسے کتے دے محتاج نہ ہوں میں زندگی آمن اے ہاتھ امام زمانہ دے قدماں تے لگے صدقے دے سر چامنے سر چامنے کربل انج چورت وکھائی کربل انج چورت وکھائی کربل انج چورت وکھائی تے اکھ در بن تے پھرا سر چامنے اچھا پاک مخدوما دا ایک لقب ہے حجاب اللہ محمد تدی دا ایک لقب ہے حجاب اللہ یعنی اللہ دا پردہ سر چامنے پورا پنڈال کھڑا ہو جاوے شیر دا وزن زیادہ ہے سر چامنے مخدوما دا ایک لقب ہے حجاب اللہ یعنی اللہ دا پردہ جے رب دا بھی پردہ بنایا جے رب دا بھی پردہ بنایا جے رب دا بھی پردہ بنایا تے اس دیاں دیاں دی رضا واپس جڑا بندہ سن کے سمجھ کے پھر چپ رہے مرضی اس دی اللہ اکبر علی لال کراندار میں بہانے والے ہوں تھوڑی سمجھ تو صدقے مومنا دیا سجاری ہو گئے خدا دی قسم میں صدقے جاوا ایو ہی معرفت ہے صدقے جاوا جس چادر چ رب چھپیا جس چادر چ رب چھپیا جس چادر چ رب چھپیا اے اس وچ پلدار یا بابا صدقے جاواں علی لال کراندار آباد رہو زندہ سلامت رہو کریم کربلا رنگ لامن ایو عقیدت ایو معرفت امام حسین بادشاہ رنگ لامن 14 اور 15 شبان دی درمیانی رات بشرط زندگی انشاءاللہ میں بوانے ڈیوٹی دے سن جشن پاک تے بازار شام میں سخی حسین بادشاہ دا سر نے دیتے بلندے امام حسین تواڈی خضر دی زندگی کرے ہسنا بھی ثواب ہے لیکن توجہ کرنا بھی ثواب ہے امام حسین اس طرح دے مولا اس طرح دے تانوں خیر ہوے جوانیاں مانو علی اکبر دی جوانی دا صدقہ میں کہ بازار شام میں سخی حسین بادشاہ دا سر نے دیتے بلندے یزید کمینے ویکھے اپنے آپ چاہتے حسین دا سر کٹوایا ہی حسین خاموش ہوئے لیکن دڑ کر بلائے سر شام تلاوت کر رہے ہیں یزید کمبن لگ پے یہ بدن چ لرزہ تاری ہوئے اکبر دے بابے نے جدہ ڈٹھے نا جو یزید کمدا پے بادشاہ نے نیزے دی چونج تے گردن پھیری ہے تے یزید دی اکھ جک پا کے ایک گل کیتی ہے وہ گل سناواں اس پیو دے پتر جندہ جواب نہ ہا نہ ہے دے نہ ہونے سائیں منظور
امام حسین بادشاہ انہاں دے درجات بلند فرماوے, بلکہ میں نہیں آدھا بلند فرماوے مزید بلند فرماوے. امام حسین بادشاہ رنگ لاون میرے بڑے بھائی نے, میرے چاچو بھی نے, برادر بھی نے, عزیز بھی نے, اجازت سرکار بس ان کا آنا ہی میرا جانا ہے, انہاں دا انتظار ہے. امام حسین بادشاہ عزت دے من بادشاہ فرمائے اسی رب دے ہیں, رب سونا ساڈا اے وارث کون ہے ن بولدا اے, اسی رب دے سر سب آئے فرمایا ہے اسی رب دے ہیں, رب سونا ساڈا اے اے وارث کون ہے ن بولدا اے, ستر لایا نہ ہوبے اکبر دا بابا فرمائیں دے پہنے کمینات اسی رب دے ہیں, رب سونا ساڈا اے اے وارث کون ہے ن بولدا اے, سر چوی رب دے ہیں رب سونا ساڈا اے بدن رب بولتا ہے یا نزت حسین بولتا ہے. تجھے علی رن کر اندر او من لک مبارکاں, شب شب ہو من لکھ مبارکاں, جناب ام البنین دی دہلیز تے سجدہ کراں نالے پتر دی پتر دے نزول دی مبارک دیواں, میں ٹریا جدا میں بیت اللہ شریف دے کول گزرن لگا, کعبے دے کول گزرن لگا, کعبے آکھیا دی وردا کدے بندا پے, میں کہ سرکار عباس دنیا تے آئے ہیں, عباس دی پاک اماں دی دہلیز تے سجدہ کرسا نالے مبارک دے سا نالے پنسا بیت اللہ اللہ دا گھر کعبہ دے, جے عباس دی پاک اماں دی دہلیز تے جاؤں نا تے عباس دی ماں نو میرا ایک پیغام دے وے, کعبہ پیا دے عباس دی ماں نو میرا پیغام دے وے, میں کیا اللہ دا گھر بیت اللہ کیڑا پیغام دے وا, تا اللہ دا گھر بیت اللہ نے کعبہ شریف نے میں کیا عباس دی ماں نو آکھے تو تا میں نو جان دا میں کعبہ زمین دا میرے لئے کعبہ گھر امال بنین دا, جڑے بول سکتے ہو جڑے بول سکتے ہو, میں بسم اللہ کراں اللہ دا گھر پیا دا ہے تو تا میں نو جان دا میں کعبہ زمین دا میرے لئے کعبہ گھر امال بنین, جڑے گھر وچ میرے جناب عباس دنیا تے آئیں, شبیر مولا بھرا عباس نو چاہے عباس نو چاہ کے بھرا تے ہاتھ چومے عباس دے بازو چومے عباس دے بازو چومے, آلیہ ودھے نگے توجہ ہے نا, آلیہ کے ودھے نا دن حسین عباس دے لب چومو آپ, پریشانی چومو آپ, سینہ چومو آپ,
لب چوموا اکھا چوموا دھیرا دے بازو چومے نے ہاتھ چومے نے بازو چومن دی وجہ کیا ہے دسو کہ حسین بادشاہ بھین دے پاس ڈے کے فرمایا بازو اس تو چومے نے چومدا تے